دوستو، آج ہم سیر کرنے والے ہیں عرب امارات کے ترقی یافتہ اور خوبصورت شہر دبئی کی۔ میرے بہت سے معزز دوست دبئی کو ملک تصور کرتے ہیں، جبکہ دبئی ملک نہیں، عرب امارات کا ایک خوبصورت اور پوری دنیا میں پرکشش شہر کی حیثیت رکھتا ہے۔ تو آپ ہمارے چینل کو سبسکرائب کر دیجئے اور مہربانی فرما کر گھنٹی کے اس نشان کو ہلکا سا چھو دیجئے۔ آگے چل کر دبئی کے بارے میں مزید جانیں گے، لیکن اس سے پہلے میری ان تمام دوستوں سے گزارش ہے جو پہلی مرتبہ ہمارے چینل پر وزٹ کر رہے ہیں، سب سے پہلے چینل کو سبسکرائب کر کے گھنٹی کے بٹن کو لازمی دبا دیں تاکہ ہر نئی ویڈیو آپ کو بروقت ملتی رہے۔ دوستو، عرب امارات سات بڑے شہروں کے اتحاد سے بنا ہے۔ اسے UAE بھی کہا جاتا ہے۔ متحدہ عرب امارات جن شہروں کا مجموعہ ہے، ان میں دبئی، ابوظہبی، عجمان، ام القوین، راس الخیمہ، شارجہ اور فجیرہ شامل ہیں۔ لیکن آج کی اس ویڈیو میں ہم بات کریں گے دبئی کے بارے میں۔ دبئی کا کل رقبہ 4114 مربع کلومیٹر ہے۔ رقبے کے اعتبار سے دبئی عرب امارات کا دوسرا بڑا شہر ہے۔ دبئی کی کل آبادی 31,37,463 نفوس پر مشتمل ہے۔ دبئی میں رہنے والوں میں 42 فیصد انڈین، 26 فیصد پاکستانی، 15 فیصد مقامی اماراتی اور باقی بنگلہ دیش، امریکہ اور دنیا کے۔ سبسکرپشن کر دیجئے، بٹن پریس کر دیجئے، ساتھ بیل کا آئیکن ہے، اس کو بھی دبا دیجئے۔ دیگر ممالک سے آئے ہوئے لوگ ہیں۔ متحدہ عرب امارات کا دارالحکومت ابوظہبی ہے۔ دبئی خلیج فارس کے ساحل پر واقع ہے۔ دبئی سطح سمندر سے 52 فیٹ بلندی پر واقع ہے۔ دبئی کے جنوب میں ابوظہبی، شمال مشرق میں شارجہ اور جنوب مغرب میں عمان کی سلطنت واقع ہے۔ دوستو، دبئی کا شمار بلا شبہ دنیا کے پرکشش اور خوبصورت ترین شہروں میں ہوتا ہے۔ یہاں پر دنیا بھر کے لوگ چھٹیاں منانے اور اپنے کاروبار کے سلسلے میں آنا پسند کرتے ہیں۔ یہاں پر میں آپ کو دبئی کے چند دلچسپ اور منفرد حقائق سے آگاہ کروں گا، جو یقیناً آپ کی دلچسپی اور معلومات میں اضافے کا سبب ہوں گے۔ دوستو، دبئی عرب امارات کا ایک ایسا منفرد شہر ہے جہاں پر آپ کو دنیا کی ہر عیاشی کرنے کی سہولت میسر ہے۔ دبئی میں آپ کو کسینو، جوئے کے اڈے اور نائٹ کلب تو نظر آئیں گے ہی، لیکن لاتعداد مساجد کی رونقیں بھی موجود ہیں۔ دبئی میں بہت زیادہ رنگ مغربی ثقافت کا بھی نظر آتا ہے۔ ساحل سمندر پر حسن کی تتلیوں کی آزادانہ پروازیں یہاں کی آزادی اور بے قید خیالوں کی عکاسی کرتی ہیں۔ دوستو، دبئی کا شمار دنیا کے ان چند ریاستوں میں ہوتا ہے جہاں پر کرائم کی شرح 1 فیصد سے بھی کم ہے۔ اسی وجہ سے دبئی کو دنیا کی محفوظ ترین ریاست ہونے کا اعزاز بھی حاصل ہے۔ کرائم کی اتنی کم شرح ہونے کی بنیادی وجہ یہاں کا سخت اور غیر لچکدار قانون کی مضبوط گرفت ہے۔ دبئی کے قانون میں جرائم کے خلاف سخت نفرت پائی جاتی ہے۔ دبئی کو دنیا کے محفوظ ترین ریاست کا درجہ دلانے میں یہاں کی پولیس کا کردار قابل تعریف ہے۔ دبئی کی پولیس کو دنیا کی سب سے منظم پولیس تصور کیا جاتا ہے۔ پولیس کو منظم کرنے میں دبئی کے حاکم محمد راشد المکتوم کا کردار سب سے نمایاں ہے۔ دبئی دنیا کی ان چند ریاستوں میں شمار ہوتا ہے جہاں پر ذرائع آمدن پر ٹیکس کی شرح 0 فیصد ہے۔ دبئی حکومت اپنے شہریوں سے کسی بھی قسم کا انکم ٹیکس وصول نہیں کرتی۔ دبئی میں ہر سال لاکھوں کی تعداد میں لوگ گھومنے آتے ہیں۔ ان سیاحوں کی دلچسپی میں یہاں کی پرکیف اور حسین و جمیل بیچز کے علاوہ دبئی میں موجود آسمان کو چھوتی عمارتیں، بڑے بڑے شاپنگ مال۔ دبئی کو اگر ترقی کے حوالے سے دیکھا جائے تو اس کا شمار دنیا کے تیزی سے ترقی کرتے ہوئے ممالک کی فہرست میں شامل کیا جا سکتا ہے۔ تو آپ ہمارے چینل کو سبسکرائب کر دیجئے اور مہربانی فرما کر گھنٹی کے اس نشان کو ہلکا سا چھو دیجئے۔ کیونکہ یہاں کی ترقی کا پہیہ اتنی تیزی سے گھومتا نظر آتا ہے کہ اس پر یقین کرنا مشکل سا نظر آتا ہے۔ جس کی ایک زندہ مثال یہ بھی ہے کہ 1968 میں دبئی میں صرف 13 کاریں تھیں جو زیر استعمال تھیں، لیکن موجودہ دبئی میں گاڑیوں کا ایک طوفان سا سڑکوں پر نظر آتا ہے۔ گاڑیوں کے اس طوفان سے نمٹنے کے لیے دبئی حکومت نے جدید طرز کی سڑکیں اور ہائی ویز تعمیر کروائے ہیں، جو ٹریفک کے نظام کو بہتر بنانے میں مددگار ثابت ہوئے۔ اور دنیا کا سب سے بڑا مچھلی گھر شامل ہے۔ دوستو، دنیا کی سب سے لمبی سونے کی چین بھی دبئی میں تیار کی گئی۔ دبئی میں موجود برج خلیفہ کو دنیا کی بلند ترین عمارت ہونے کا اعزاز بھی حاصل ہے۔ برج خلیفہ کی کل اونچائی 828 میٹر یعنی 2484 فیٹ ہے اور اس کی 162 منزلیں ہیں۔ اس لحاظ سے یہ دنیا کی سب سے زیادہ منزلوں والی عمارت ہے۔ یہ عمارت 4 جنوری 2010 کو مکمل ہوئی اور اسے عام لوگوں کے لیے کھول دیا گیا۔ برج خلیفہ کی ایک دلچسپ بات یہ بھی ہے کہ اس میں دنیا کی تیز ترین لفٹ نصب کی گئی ہے، جس کی اوسط سپیڈ 54 فیٹ فی سیکنڈ ہے۔ برج خلیفہ کی 158ویں منزل پر تعمیر کی گئی مسجد دنیا کی بلند ترین مسجد شمار ہوتی ہے۔ اس عمارت کی سیر کے دوران عمارت پر چڑھنے کے لیے 125 اماراتی درہم سے لے کر 500 اماراتی درہم تک خرچہ آتا ہے، جو پاکستانی 5375 روپے سے لے کر 21500 روپے بنتے ہیں۔ دبئی کا برج العرب ہوٹل ایک مصنوعی جزیرے پر تعمیر کیا گیا ہے۔ برج العرب ہوٹل کو دنیا کے پہلے 7 اسٹار ہوٹل ہونے کا اعزاز بھی حاصل ہے۔ اس ہوٹل میں ایک رات گزارنے کا خرچ 1000 سے لے کر 15000 امریکی ڈالر تک آتا ہے۔ اسی وجہ سے اس ہوٹل کا شمار دنیا کے مہنگے ترین ہوٹلوں میں ہوتا ہے۔ دبئی کا انٹرنیشنل ایئرپورٹ دنیا کے 10 بڑے ایئرپورٹس میں شامل ہے۔ اڄ اساں ویندے پئے ہاسے گلوبل ولیج۔ گلوبل ولیج اتھاں ہک قسم دا ایویں ہے جیویں پاکستان وچ میلے ہوندے رہندے ہن پئے۔ اتھاں تہاکوں کافی ڈفرنٹ ڈفرنٹ قسم دی انٹرٹینمنٹ مل ویندی ہے پئی، کھاوݨ پیوݨ دے ڈفرنٹ ریسٹورنٹس ہن پئے، سٹالز ہن پئے۔ تے ایندے وچ تہاکوں ہر طرح دی انٹرٹینمنٹ مل سڳدی ہے۔ ایون اگر تساں ٻال ہیوے یا تساں وݙے ہیوے، تساں مطلب سارے گھر والے ونڄ کے تساں انجوائے کر سڳدے ہیوے۔ تے اتھاں انہاں ڈفرنٹ ڈفرنٹ کنٹریز کوں ریپریزنٹ کیتا ہویا ہے، جیندے وچ پاکستان وی ہے پیا۔ تے اساں تہاکوں وی ݙکھیسوں تے اساں وی ݙیکھسوں تے کٹھے انجوائے کریسوں۔ تے چلو اساں وت ہݨ ٹردے سے۔ میکوں نا بچپن توں ہی دنیا دی سیر کرݨ دا بڑا شوق ہے۔ تے اے ہݨ تساں دعا کرو کہ شوق وی پورا تھیوے، لیکن اے ہے کہ حالی تاں کوئی اوندا پتہ آتا کونی کہ کݙݨ او شوق پورا تھیسی۔ لیکن دبئی دے وچ ہک ایجھی جگہ ہے جتھاں تساں اپݨا اے شوق پورا کر سڳدے ہیوے۔ تے او ہے گلوبل ولیج۔ اوہ نارملی سارے پاکستان وچ تے جیڑھے میلے تھیندے ہن، پاکستان دا ہی کلچر ساکوں ݙکھیندے ہن، لیکن اتھاں جیڑھا ہے کم از کم تہاکوں 90 کنٹریز the culture ݙیکھݨ کوں ملدا ہے۔ سبسکرپشن کر دیجئے، بٹن پریس کر دیجئے، ساتھ بیل کا آئیکن ہے، اس کو بھی دبا دیجئے۔ تاں ہݨ ورلڈ ٹور تے تاں نسے ونڄ سڳدے، لیکن اپݨی دنیا گھمݨ دی خواہش اساں اتھاں پوری ضرور کر سڳدے ہیں۔ تاں اساں اے سوچ کے جیڑھا ہے نا، اڄ اساں ڈیسائیڈ کیتا ہے کہ اساں گلوبل ولیج آئے سے۔ تے میں سوچا ہے کہ میں تہاݙے نال وی شیئر کراں۔ کم از کم گلوبل ولیج کوں اتھاں جیڑھا ہے سٹارٹ تھئے ہوئے 25 سال تھی ڳئے ہن۔ گلوبل ولیج وچ کم از کم 90 کنٹریز دی ثقافت کوں تساں ݙیکھ سڳدے ہیوے۔ تے ڈفرنٹ ڈفرنٹ کنٹریز دے پویلینز ہن پئے، اتھاں انہاں دی علیحدہ علیحدہ انہاں دے فوڈ دے جیڑھے ہن سٹالز ہن پئے، انہاں دی اتھاں دیاں جیڑھیاں وی مشہور چیزاں ہن پئیاں، جیویں کہ اتھوں دا کپڑا تھی ڳیا، جیولری تھی ڳئی، تے ایویں ڈفرنٹ ڈفرنٹ جیڑھا ہے پیا نا، انہاں ثقافت کوں اپݨے ہر انداز نال شو کرݨ دی کوشش کیتی ہوئی ہے۔ اتھاں تساں شاپنگ انجوائے کر سڳدے وے، ڈفرنٹ فوڈز ٹرائی کر سڳدے ہیوے، مطلب ہک ہی جگہ دے اُتے تہاکوں اتنی مزے مزے دیاں چیزاں ݙیکھݨ کوں تے انجوائے کرݨ کوں ملدیاں ہن کہ ہر ایج دے جیڑھے ہن پئے نا لوگ اتھاں آ سڳدے ہن تے ایکوں انجوائے کر سڳدے ہن۔ اتھوں the ticket جیڑھا ہے پیا، او 15 درہم دا ہے پیا، تے 15 درہم دے وچ تہاکوں اتنی ہیوج انٹرٹینمنٹ ملدی ہے کہ تہاݙا دل خوش تھی ویندا ہے۔ تساں ٹردے ٹردے تھک ویسو، لیکن اے جیڑھی ہے نا، تساں جگہ ہک ݙینہہ چ کݙاہیں وی پوری نہیں کر سڳدے۔ تاں اساں اتھاں آ چکے ہیں، بہت زیادہ لوگ آئے ودے ہن، کیونکہ اتھاں ہے پئی چھٹی ہے پئی، تے انہاں دا اڄ ہے پیا، سمجھ کرو کہ 14 اگست تے انڈیپینڈنس ڈے ہے، جیویں سارا 14 اگست ہوندا ہے، اونویں انہاں دا انڈیپینڈنس ڈے ہوندا رہندا ہے۔ تے اوں کر کے وت ساریاں کوں چھٹی ہے تے کافی سارے لوگ آئے ودے ہن اتھاں۔ تے اے بہت زیادہ وݙی جگہ ہے، تے ہݨ شام تھیوݨ پئے ڳئی ہے۔ تے اوندے توں بعد پاکستان میری جان، اساں ڳئے سے پاکستان، مطلب پاکستان دے پویلین وچ۔ تے سب توں مزے دی ڳالھ جیڑھی ہے پاکستانی کپڑے۔ تو آپ ہمارے چینل کو سبسکرائب کر دیجئے اور مہربانی فرما کر گھنٹی کے اس نشان کو ہلکا سا چھو دیجئے۔ بھلا اساں ونڄوں تے کپڑے نہ ݙیکھوں تاں اے تاں ہو ہی نہیں سڳدا۔ بس سارا تاں اتھاں ہی ٹائم کافی زیادہ اساں صرف کر گھدا ہئی۔ کجھ اساں کپڑے خریدے ہن امی کیتے تے کجھ تھوڑے ٻہوں اپݨے کیتے کجھ چیزاں گھدیاں ہن پیاں اتھوں۔ گلوبل ولیج جیڑھا ہے پیا اتھاں دبئی دے وچ شیخ محمد بن زید روڈ دے اتے آندا ہے پیا۔ ہر سال اے تھیم پارک شروع تھیندا ہے پیا اکتوبر توں اپریل تک، کیونکہ اتھاں جیڑھا موسم وی ہے او ایہی لحاظ نال، کیونکہ اکتوبر توں اپریل تک ٻہوں ہی اچھا رہندا ہے پیا۔ تساں آؤٹ ڈور ایکٹیویٹیز انجوائے کر سڳدے ہیوے۔ تے ایں وجہ توں اے ایں عرصے دے وچ روز جیڑھا ہے پیا نا ݙینہہ 1 وڄے توں رات 1 وڄے تک اے جاری رہندا ہے۔ اصل وچ ضروری نہیں ہوندا کہ کئی دفعہ تساں او چیزاں خریدݨیاں ہوندیاں ہن، لیکن ٻئے ٻئے ملکاں دیاں چیزاں ݙیکھݨ دا وی ہک اپݨا ہی مزہ ہوندا ہے پیا، انہاں دی ثقافت ݙیکھݨ دا اپݨا ہی ہک مزہ ہوندا ہے پیا۔ انہاں دے برتن ٻہوں خوبصورت خوبصورت ہن پئے۔ چھوٹیاں چھوٹیاں جیڑھیاں ہن پیاں ہینڈ میڈ انہاں دی جیڑھیاں چیزاں ہن پیاں، او اساں ݙٹھیاں ہن۔ سب توں خوبصورت ڳالھ اے ہے کہ انہاں اوندی جیڑھی عمارت بݨائی ہوئی ہے، اتنی شاہی لڳدی ہے نا کہ تہاکوں لڳدا ہے کہ تساں کہیں ایجھی جگہ تے آ ڳئے ہیوے جیڑھی بادشاہاں دا زمانہ ہوندا ہے تے بڑے ہی مطلب او شاہی انداز ہے پیا انہاں دا۔ تے تساں اتھاں ونڄ کے نا ہک منٹ وی ایجھا کونی کہ تساں بور تھی ونڄو۔ ہاں، تساں تھک ضرور ویندے وے، لیکن بور تھیوݨ دا تاں سوال ہی پیدا نہیں تھیندا۔ اوندے توں بعد اساں ڳئے سے افریقہ دے پویلین دے وچ، تے اتھاں ساکوں جیڑھا ہے پیا نا ہینڈ میڈ کلرفل اتنیاں خوبصورت چیزاں ݙیکھݨ کوں ملیاں ہن نا کہ ٻہوں ہی خوبصورت چیزاں، تے اتنیاں چھوٹیاں چھوٹیاں تے اتنی نفاست نال تے کلرفل چیزاں ہن کہ ݙیکھ کے ٻہوں دل خوش تھی ڳیا ہے۔ چھوٹیاں چھوٹیاں گڈیاں تے اوندے توں بعد اساں ڳئے سے چائنا دے پویلین اچ، تے اتھاں جیڑھا ہے پیا چھوٹے چھوٹے سٹالز ہن پئے، لیکن سستیاں چیزاں ساکوں چائنا دے پویلین اچ مل ویسن۔ تے ٻئیاں گھریلو استعمال دیاں چیزاں، بیڈ شیٹس وغیرہ ٻہوں ہی خوبصورت ہن اتھاں انہاں کولوں۔ تے باقی اے ہے جو سبسکرپشن کر دیجئے، بٹن پریس کر دیجئے، ساتھ بیل کا آئیکن ہے، اس کو بھی دبا دیجئے۔ اتھوں اساں کجھ چیزاں گھدیاں ہن پیاں تے قسم ہے، میں ٻہوں زیادہ تھک ڳئی ہاں تے انہاں چھوہریں دی حالی شاپنگ ہی نہیں ختم تھیندی پئی، ٻہوں زیادہ میں تھکی کھڑی ہاں۔ او جیڑھی ڳالھ آہدے ہن کہ کمبھ دے میلے چ تہاݙے بھیݨیں بھرا ڳل ویندے ہن، تے او واقعی صحیح آہدے ہن کہ ایجھی جگہ ہوندی ہی ایویں ہے جیندے چ تساں ترے چار دفعہ تاں ڳل ہی ویندے وے۔ تے ساݙے نال وی ایویں تھئے کہ اساں ترے چار دفعہ تاں ہک ݙوجھے کوں مطلب ڳل ہی کھڑے ہاسے، لیکن شکر ہے کہ فون ہوندے ہن پئے تے تساں جیڑھا ہے پیا نا ہݨ رابطہ کر گھندے ہیوے، لیکن او ٹائم جیڑھے ویلے اے چیزاں فون وغیرہ کوئی نہ ہوندے تاں اے بڑا مشکل تھی ویندا ہوسی اگر کوئی میلے چ ڳل ونڄے تاں۔ اتھاں ہک وݙا سارا سٹیج ہے، جیندے سامݨے ہݨ انہاں ٻاہݨ دی جگہ بݨا ݙتی ہے، جیڑھا ہر شو دے بعد جیڑھی اوں جگہ کوں سینیٹائز کیتا ویندا ہے پیا۔ تے سٹیج دے اتے اوں ویلے چلدا پیا ہے بالی ووڈ سٹائل ڈانس، تے جیڑھا اساں کہ ٻہوں زیادہ انجوائے کیتا ہے۔ اچھا جی، فائنلی اساں ہݨ گھر ویندے پئے سے، اساں ٻہوں زیادہ تھک ڳئے ہیں، اساں ٻہوں زیادہ انجوائے کیتا ہے۔ I hope کہ تہاکوں اے ویڈیو چنڳی لڳی ہوسی، تے لائک ضرور کرا ہے تے کمنٹ کر کے ݙسا ہے تے تہاکوں کیویں لڳی اے ویڈیو۔ تے اپݨا ٻہوں سارا خیال رکھا ہے، دعاواں وچ یاد رکھا ہے۔ اللہ حافظ۔ سبسکرپشن کر دیجئے، بٹن پریس کر دیجئے، ساتھ بیل کا آئیکن ہے، اس کو بھی دبا دیجئے۔ ایسے کٹ مار کے نا وچوں دی، او مسالہ بھر دینا پہلاں۔ اچھا۔ ایتھے لیا کے انہوں ماریا، پورے لا لا کے تے او کر لے، انشاءاللہ تعالیٰ مرغی دے پیس۔ 2 کلو ہے، 2 کلو چ اٹھ پیس بݨ جاندے۔ کوئی نہ کوئی کھادی جاندی۔ پنج چھ مرغیاں ہون نا۔ آ، بڑیاں نے۔ پنج چھ مرغیاں ہون نا، 800-800 گرام والیاں۔ بہتیاں وݙیاں نہیں، بہتیاں وݙیاں ٹھیک نہیں ہے۔ تازیاں لے آؤ، فریش مرغیاں لبھدیاں نے۔ ہاں، فریش، فریش تو۔ دوسری۔ ہاں، میں، آ جاؤ، آ جا۔ نہیں تو دوسری کتھے لبھی ہے؟ آ جاؤ، آ جاؤ، اس پر لائٹ پڑی، آ جا۔ اچھا جی، نہیں تو تسی کہتے ہو، ہاں، فلم نہیں بنانی۔ نہیں، نہیں، فلم کی خیر ہے، آ جا۔ اب تو بہہ جا، بس میں بیٹھا ہوں۔ میں تو جی، ابھی بڑے ٹھیک ہے، سانوں تو اس کو کم کرنا پڑا۔ بہہ جا، بہہ جا تسی۔ کتھے جو؟ آ جا۔ چٹنی چٹنی کھانی۔ آ رہی ہے صحیح۔ مار مار کے لائٹ مار لی۔ لائٹ ادھر اینڈ تے رکھو، میں تینا کرسی اُراں لے لے کے۔ چل، چل، میں مار رہا ہوں بس۔ بیٹری نہ گھٹ جائے۔ تیرا بڑا، اڄ بڑا وݙا فائدہ ہویا۔ ماموں، راشد لیاواں چل۔ او پرلے پاسے رکھ دی۔ اے پیس۔ راشد، لیاواں خبز۔ نہیں، لایا نال ہی۔ نیکسٹ ٹائم ایہو کم نہ کرے۔ خبز نال ضرور، خبز نال۔ او ٹردی پھردی گڈی نہیں ہوندی ہک کنٹین، اگر آ ڳئی تاں خبز لے۔ ماما سݨا، پی ٹی I کی؟ پی ٹی I نا بولتی بند ہی ہوئی۔ کی ہویا نوں؟ حلیم تے اوہدی حلیم بݨا دتی لاہوریاں نے۔ حلیم بݨا کے کھا ڳئے نے۔ بالکل، پہلے تے تحقیقات کراں گے، جدوں اڳوں منہ دی پئی ہے نا، فیر میں اڄ رات دن لڳے ووٹ کے ستا وی نہیں حلیم خان۔ اکھاں سُج ڳئیاں، بعد فیر او چھتر پئے نے کہ ووٹ تے پورے نہیں یار، باقی جت ڳیا، ہݨ کی کریے؟ او جیڑھا تہاݙا کی ہے او؟ شیر۔ او غدار نہیں، غدار۔ کیڑھا ہے؟ سرور، او کی ناں لیدا؟ سرور چوہدری۔ او تے ہݨ جیڑھا اوہنے پیسہ بہت کھادا بھیݨ چود، بڑا غدار۔ نون لیگ تے دوڑیا سی نا۔ نہیں، وہ ماما، وہ ڈائیلاگ سݨاؤ نا۔ وہ جوڑ سکدا کہ بھئی وہ مارتے پورا تو کرݨ ݙیو نا عرصہ۔ نہیں، او تے تہاݙی بڑی مہربانی ہے۔ او جے جتی ڳئے کر سکے، 18 تک صبر کر بھیا۔ ہݨ تے عمران خان تھوڑا صبر کر کے بیٹھا ہے۔ دوستو، یہ تھی دبئی کی منفرد اور ایک خوبصورت سی ویڈیو۔